اجے، انڈیا ءِ توکا ترا ایکٹر کئے دوست بی؟ سنی۔ سنی، یہ 2.5 کلو کا ہاتھ ہے کاتیا۔ او نا، ہمے ڈائیلاگ کئیاں۔ السلام علیکم پارٹی، وش جوڑ برابر بمباٹ ئے، امید کناں شما خیریت ئے۔ مئے سنگت اتکگ تاں کوئٹہ چی جہانزیب اور پارا بھائی۔ پارا و سکیں باز کیوٹیں بچکے۔ اور آئی گوما ملاقات کو، انجوائے کو، گپ تران بیت، مزاق بیت، سک باز وشا۔ نی ما روگایاں شمارا پیش داراں، ہمودا کہ من انجوائے کتا، آہاں بچارے۔ دومی گپ، من بلوچی ہبر پرماتگاں۔ گوں من یک گپے ءَ بے ہیال بیتاں، شمئے برے پیسرا گوادر ءَ کم نہ باز بچارے۔ سہب ءِ سرا مہلہ من دیم پہ تیاب ءَ شتاں۔ وہدے من تیاب چارے، من جیڑت، یک برے من ہچ نہ گوشت۔ من بس ہمے چول چارتاں۔ ہمے دمان ءَ روچ ہم در آیگ ءَ ات، چیا کہ من سہب ءِ سرا مہلہ اتکگ اتاں۔ ہمے دمان ءَ من پدا جیڑت، پورا گوشیگاں اے تیاب ہما آزمان ءَ گوں گوشیگاں ڈکتہ۔ اے سہب ءِ سرے ندارگ سک زیبدار ءَ ءُ سک ڈولدار ءَ۔ من ہچ نہ گوشت، بس تیاب چارت، بوجیگ چارتاں، دل ءَ سارتی رست۔ ٹائم 4 بجہ روچے۔ من پدا پدی زرا تیاب ءِ گندوکی ءَ شتاں۔ ہمے بالی مرگ دیم پہ کوہ ءِ نیمگ ءَ شتاں۔ بگندے آہاں یک شوکیں سوگاتے زاناں رستگ ءَ۔ بھیا، گوادر کیا تھا؟ گوادر۔ نہیں، اناں، اناں۔ نہیں، نہیں، اور تھا میرا۔ گوادر سک وش ایں۔ گوادر سک وش ایں۔ ہاں، یہ بول دے گا۔ گوادر سک وش ایں۔ ترگا؟ ترگا بیائے گوادر۔ ترگا بیائے گوادر۔ واہ۔ ترگا بیائے گوادر۔ بس۔ ایک بار پھر، ترگا بیائے گوادر۔ ترگا بیائے گوادر۔ شما کمو ہچ مگوشے، بس ہمے بجیڑے کہ ہمے چولانی آوازاں شما اشکنگ ءَ ئے ءُ شما ہمودا نشتگ ئے، وتی نام ءَ نبشتہ کن ئے ءُ ہمے چول کاینت ءُ پدا تئی نام ءَ گار کن۔ پدا تو ہمے کرکینکی چست کن ئے، لیب کن ئے، بس ہمے بجیڑ۔